كنما وقت يكون أنا متى سنتاي كنا مسكين كنا مله بمسكانا سنتاي زفرس نجار الله زمار خاميل الله بمسكانا أردي فرس بمسكانا أرعوتي سبر بمسكانا سنسلتي بناتس بمسكانا دم ما أسرت سنتاي قبر يبتخ آمين يسوع قوي تاي هاللويا إيش لو من ريو بمحدث حساب زبلي بمحدث حساب ويدما يأمر الناس كم يجيروا يحدث كابتي أرجيت أتحسس بقى نبتي حدش ويدما بكرسوس يسوع داعم مستولدنا كم يحدث يوتي أمت يزلق جابر مسكن رومي عسر تقلته كاب حدا حساب كلته تعيبل انبار إخواتي نسقاهم هياون قدوسن نعملاخ بحزبل مسواعت غيركم كتقربوا بمحرت عملاخ معدكم الله اذا مالت اتنا امرو منفساوي اغلغلوتكم قال اي تقصتايبل اتي سناين بحزبلن ملو فقر عملاخن انتي مخانو من انت تمرمرو بمحداس حسابكم تلوط انبر نزع علم زيا ايتم سلوا يسوس قويت امين تدليه دلوت قال اي تقصي اتي سناين بحزبلن تقداماي تقصون تايبل نسقاكم هياون قدوسن بحزبل مسواعت غيركم نعملاخ كتقربوا سقانا خمي غير هياون قدوسن زخون هياو مالت فنيحنا حزبل زسرح زعيو مالت حقي قدوسكا እግዚአብሔር እንታዩ አነ ቅዱስ ይሉ حقي ቅዱስ ዝተፈለየ ማለት ናቱ ማንነሲ ማንም ናቱ ሚዛ ናቱ ቅድስናስ ዝኾነ ሚዛን ዘይብሉ بناي مدر نجسات بناي مدر ملكع يخون ولا بناي سما يخون ملكع زي بلو أزي قدوسن جنوني أزي فلوي ناتو مسفرت سيا بلو نحدا نجار مسفرت خلو خلي كيلو باوند ويرحق تخوين مايلس وي كيلومتر سبل نجي أبي هرجن قدوسنو نزي مسل وي كمزي يلكاس كتقلت وساي كعلي سلازي هياون قدوسن نمنتاي نسجانا غيرنا خل أربو قال أملاخ نجيرنا له كم يجيرنا أنا خن أربو الرئينا التسناين بحزب بلن ملء فقار أملاخ نيبل التي سناي إلو جميرو سناي مالت جاء بهيري سناي جاء بهير سناي مخانوش انتايلو نعود تعاون الرأي نيلو جاء بهير سناي نتو يتعب الرأي دما سناي مخانو يرأي بزحنا قرت تصبح من اللي سالك خلو بعبيو تسناي مخانو كاب موت ناب هيو سلز مصاناي تزعبي نحنا 13 شي يوحنس املاخ بتحد ودو زامن كله ناي زلعلم يوت كركمبر كيموت وي كيطفسي نودو بجع حساب زب نعلم حساب كنز افكيروا نعي نعهم بحجون وانجيل سبخ زمص علم ملئتس افكيروا اي ازي تي قداماي ناي جابير سناي نوتي دحريوتي ابي هيوتنا زغبرو كل غزي نلمنو ندليو نحسبو بصراحنا يقول ابي هيوتنا يكون منفساوي هيوتنا سغاوي هيوتنا كملسلنا كله خدما سناي نوت نريو مالتي نطعمو دما فيل نغبرو እግዚአብሔር ማዕረክ እንደይ ሰናይ ሙኻኑ ሓደ ሰብ ዝኾነ ለሚንካ ከበካ ከሎሲ ሰብሲ ብጣዕሚ እንታይ ሕያዋይ በቃ ሰናይ ወይ you know ሩሩይ ትብል ምሽ ሰብሲ ጥዒምካ ያለኻ ከመይ ሙኻኑ ማለት ገለ ነገርስ ፊል ጌርካ ያለ ሕጂ ላይክሲስ እግዚአብሔር ካብ ህይወትና ሰናይ እቲ ንሱ በይኑ ስለዚህ እግዚአብሔር ሰናይ ሙኻኑ ከመይ ለኻ ከብለካ ከሎ ሰብ እግዚአብሔር መስገን ሰናይ ትብል ሓቀ ሰናይ ኮይንለይ ሰናይ ኣለኹ ማለት ጽቡቕ ኣለኹ I'm good በቃ እግዚአብሔር ሲ ምስ እግዚአብሔር ጥዕምንሎ ይኻትደላ ካው ናባኻ ማለት ስለዚህ እትኻል አይ ባህዘብል ይለወሎ ባህዘብል መቸም ባህዘብል ካባኻስ ንፈታዊኻ እዩ ባህዘብል ነገር ክትገብር ከለኻ ባህዘብል ነገር ክስርሕ ከለኻ ባህዘብል ነገር አካይዳ ክትከይድ ከለኻ ሰብ እንታይ ይብሎ ባህዘብል ወይ ድማ ካባኻስ ነቲ መሳኻ ዘሎ ሰበይትኻ ክትኮን ትኽእል ሰብኣይካ ክኾን ይኽእል መሳርዕታ ክኾን ይኽእል ቤተክርስትያን ክኾን ይኽእል ባህዘብል ሙሉእ ፍቃድ ኣምላኽ እቲ ዋናው ከዓ ሙሉእ ዝኾነ ፍቃድ ኣምላኽ ኣብ ህይወትና እቲ ጎደሎ ዘይብሉ ሙሉእ ማለት 99.9 ከምዚ ኣብ ማርኬት ከይደስ ዓወት ኩሉ ግዜ ሰበይቲ ከም ብላ ንምንታይ 99 ዝጽሕፉ ንምንታይ 100 ዘይጽሕፉዋ
100 خلا واقعت 99 وكلتا 100 خلاص 199 تحنت سنتيم سي اي تصحفنا اجي سبنا عاري نتحن سنتيم متان كمصحج غودولو اي مولو ايكونه ናይ ሰብ ኩሉ ግዜ እንታይ ጎዶሎ እዩ ናይ እግዚአብሔር ግን ሰው ሙሉ ዝብሎ ዘሎ ሙሉ ጎዶሎ ዘይብሉ ገለ ፖይንት ወይ ሳምቲንግ ገለ መለ ዝብል ዘይብሉ ሙሉ ዝኾነ ፍቃዱ ኣብ ህይወትና እንታይ ምዃኑ ምእንቲ ክንምርምር እዩ ናይ እግዚአብሔር ፍቃድ አሜን ሙሉ ዝኾነ ጎዶሎ ዘይብሉ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ ኣባና መታን خው ኣብ ክርስቶስ የሱስ ኣብ ዝምድር ከማላስ ከሎ ሙሉ ዝኾነ ፍቃድ ኣምላኽ እዩ ሒዙ መጽ ሙሉ ጎዶሎ ዘይብሉ ኣርኢና ኸይዱ ንሱ ገለ ዝገበሮስ ንሕና ንምልኦ ነገርስ የለን ወይ ገለ ትሪፍሞ ንሕና ንብሎ ነገርስ የለ በቃ 100% ኣርኢና እዩ ኸይዱ ህይወት ኣምላኽ መስከን አሜን ስለዚ እዚ ዝኾነ ሙሉ ዝኾነ ሓሳብ ኣምላኽ መታን ክንፈልጥ ብምሕዳስ ሓሳብ ዝብል ጳውሎስ ኣቐሚጡሉ እዚ ክትፈልጡሲ የእምሮና ክሕደስ ኣለዎ بزي تحدث يأمره بزي تلوت يأمره حساب اندحر تحديثي هيوتنا انتاي كون دخل كل وقت زخل اكايدانا السماع معنا الرأينا everything كل وقت زخل حسابنا انتاي مزخوني مزلوتي امين امين قالنا دو يسوع قويتاي سلازي ابي ارمياس 20 حاره تايلو انا اذا حسبلكم ذلو حساب فلته سلازي اتي قداماي نعي نعخاتكم زحسبلنا እግዚአብሔር انا زحسبلكم زلوخ حساب يلو ولا كو امركو بابيلون 7 عامت انتنبرو ابتمركو خلوس انتايلوم انا زحسبلكم زلوخ حساب سبب ጭንቂ اب مكرا ገለ خلوسي እግዚአብሔር زحسبلكم حساب تن 7 عامت مستوداس نابز خمصاكم يلوم حجي امركو خلو انا زحسبلكم حساب امرت كلو اب ጭንቀ خلوس እግዚአብሔር سي اب طعم ጥራይ ከለኻ ደይኮነስ ወላውን ነፍስኻ እናሐለለወት እግዚአብሔር ዝሐስቦ حسب አባኻሲ በቃ ሰና ይጽቡቕ አነ ዝሐስበልኩም حساب ይልሎ ይፈልጥ እግዚአብሔር ንዓኺ ንዓኻ ንዓይ ንዓና ዝሐስቦ حساب ይፈልጦ እዩ አይጋገኒ he is pure በቃ በሐሳቡ ስንታይ በቃ ወሃ ዘበለይ ጎዶሎ ዘይብሉ እዩ አይጋገኒ ወይ ተጣዒሱሲ አው ከምዚያ حسيبን ይራው لحد حرش الشور حزقيرا ويدحر عمز بقى زي كير يفولطو يللو እግዚአብሔር زي غغا املاح ስለዝኾነ መፈጸምታን ተስፋን ክበኩም ሲ መፈጸምታ ናይቲ አትየሞ ዘለው ነገር ሲ ካብቲ 7 ዓመት ከመይ ገይሮም ወጽ መፈጸምታ ድሕሪስ ነገር ንኸይትሪዮ ና ህይወትካ መፈጸምታ እግዚአብሔር ሲ ዝሐስበልካ መፈጸምታ ሳለው መፈጸም እግዚአብሔር ጀሚሩ ዘፈጽም ስለዝኾነ يفلتي كمزي نخيدمو امنغدي نداد ودي ماكينه تقدفك وي دخيمو سب زقدفك زي كونس اجميروس زودي افلطو يلو مفصمتان تسفان كل غزي بتسفا ختنبر مفصمتا زلونا حسبك እግዚአብሔር ከፈጽመኒ كل غزي بتسفا ይዝንበር ካብቲ አቲና ያዘለና ናይ ሙርቆስ ክንወጽይና የማሩሩ የምኮደሎ ክንወጽይና ተስፋስ አሎ كودان زي እግዚአብሔር ዝበለ 7 ዓመት كودان ስለዚህ ተስፋ አሎ እግዚአብሔር እስከመልሰናይ ምርኮና خمولሶይ ወላ ተሃገር ጥርሓንተ ተረፈት ንሕና ግን ክንምለሲና ክንሃንጽና ክንወልዲና ክንፋረይና ከም ህዝብ ዳግም ከቀውሚና ዝብልስ እግዚአብሔር ታይ حساب ነይሩ ወይ አሜን ሕጂ ተሐሳብ ይዝነግሮኩም ዘለኹም እቲ ናይቲ ኣብቲ ዝነበሩ ምርኮ ይኮነ ስለዚህ እግዚአብሔር ዝፈልጦ ንዓና حساب الله انا زحسبلكم حساب يفلط ስለዚህ መጀመሪያ انا زحسبلنا እግዚአብሔር ተቀዳሚ حساب ድማ 316 ዝበልና ኣብ ህይወትና ተዛዓበ ድሕሪቲ ናብራ ንነብሮ ሁሉ ንደልዮ ካብ እግዚአብሔር ወይ ህይወትና ኣብ ቅልውላው ዲያደላ ኣብ ጸበባ ወይ ኣብ ጥዑም everything እዚ ካልኣይ ዝስራዕ ወናቱ ናይ ምድር ነገር ታሐልፍ ኩሉ ከሐልፍ ወላ መከራ መምጻ ህይወት ከሐልፍ سلر سايلاستا ليتستا يتخونه توقع تمكرا حسل رؤسيلوس تا يغبري يحلفي كل غزي امكرا زنبر اب شجر ويا بقل زنبر يله ناي غزي غداي تغزي مستوده 7 عامت مستوده ويناتك اور حدا قلت ورح مستوده እግዚአብሔር ታዩ تنغر كمتي سبيت تحرس كلا تتصعرمو
دحر مس حرست يلوله ويمس ولدت قلعان ابز عالم مس مص سلاز مص سلاز فلطت ايتخول بوبوس اتي مكرا ترسعو اتقولو ايه فنጭ حزبلته خصا موت كتبصح استاي زغبرتوس ترسع بقى مالات قلع مصي حليف الف اندوازا كم وازاس بقى ناي دقائق بقى حرس كتبلن كترسعون سي بقى حدا يخون مال سلازي كل ነገር ولا بصبب انت هلنا استايو يحلفي ስለዚህ እግዚአብሔር ዝሐስበልና ሐሳብ መፈጸምታን ተስፋን ዘለው ስለዚህ መጀመርታ ዝሐስበልና ሐሳብ እግዚአብሔር ስለዚህ ካብናይ እግዚአብሔር ሐሳቢና ንሕና ኣብ ህይወትና ሓደ ጽቡቕ ሐሳብ ብምሕዳስ ሐሳብ ተለወጡ ዝብለና ዘሎ ማለት እዩ ምክንያቱ ሐሳብና ሁሉ ጊዜ ካብቲ መጀመርታ ምሻለው ህይወትና ክልወጥ አለው ድሕሪ ንጎይታ ምቅባልና أبسط صباح حسابنا هيوتنا خلو مغناتو حسابنا كل جزء أنت زي تلويت هيوتنا يلوتني سيطان كل جزء تي نفس نبلو باطلي أبزي حدا نجر مستسد مستلاكة أبزي خات السعر تمنيت تتناس مستتنسد ما أنا حتى أتولى مش حكي تمنيت أبا أموري أب حساب كاي هذا حساب مسمته نتحسب كنبب ياخذ صلي يزبل حساب مسمصه تصلي تنبب نحدا ነገር ከም ዝግብር መስበልካ ተሐሳብ مسمصه ابزن دحر سعرو دحرين اب ግብር ይዝሐልፍ ማለት ስለዚህ ሐሳብና ካብት ዘለና ህይወት ከመይገርና ክንወጽ ንخال እዩ ናይ እግዚአብሔር ሐሳብ ማለት ምሕዳስ ሐሳብ ተለወጥ እምበር ነዛ ዓለም ዚ አይትምሰልዋ ምክንያቱ ዓለም ካናታ አካይዳ ናታ ፍልስፍና ናታ ህይወት አለዋ አባይና ነብር ግን ካብ ዓለም በተሐሳስባና ክንልወጥ ብስጋ ክንወጽ ዘይኮነስ በተሐሳስባ እግዚአብሔር እንታ ክገብር ክንወጽ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ሐሳብ አባና ሁሉዩ ናይ እግዚአብሔር ምኽሪ ንሱም ዝሁሉዩ ድማ እንታይ ይድኸውን ህይወትና ንክርስቶስና መሰለ ከምቲ ደቀ ብርሃን ይኹም ዝብሎ ብርሃንና ናበረ ኸይድ ጅምር ማለት ኢየሱስ ጎይታ አሜን አሞንጎ ባአሱተሎ أمون خدي مسمع تلو أمون جوها whatever it is حما أنا قرت له دايت له وقت كاس لازم كا أنا مسبز باس سوينا سلازيت له وقت كي قالوا ولا حنتي زت له وقت كل جزء رأسه تحت نابله يخيد زيت له وقت أسبك كل جزء تاي كده بعرف ترى مغنيات بيبلي كاري إتي عوشتهم زلوا مش بأسيس كابيزم تعمعكلكم زلوا بأساس كابي متسيلو كابت أبسجاهم سفيرو زلوا تمني سجاهم هجي تمني سجاي زب أسك هجي تمني سجاي كقتل جدال يزلوا نجزي أبير حسب بمحدث حسب مالت تمني سجاسي كموت الله توم ناي كريستوس زبلو نسجوهم سناي فتوتهم تاجيرهم ما سقيلهم ما مالتيكو جابي له ده تسقله حسب ناس الذي تلوت مالتي ده سقيلهم ما زبل الله مصحف قدوس يأمرنا ويدما حسابنا كل جزء تخون الله كل وقت الله بقال أملاك كل وقت الله بصلوت كل وقت الله كم تنابك جابر زغرب كايو خم خانتاي لو تبيه وقت كخوني تزي مقرابنا كل جزء جن أب اتي نعلم أيت مسهل وازبل نعلم نامسلنا عن خير مس حدا يوادر مس حدا مكينات صبو غزيو غزيو كمزي غيرو كمزي غيرا كمزي كتبل توعد እግዚአብሔር ካብ ከምዚ ይሰውረን አሜን እግዚአብሔር ካብዚ ወጪና ሰማያዊ ነቲ ክርስቶስ ኢየሱስ አብየማ ተቀመጦ ንዑዳ እንታይ ግበሩ ድለዩ ወይ ድማ ንዑ ከነሐስብ ይደል ምክንያቱ ኢየሱስ ዝመጻሉ ጊዜ ቀረባ ስለዝኾነ ኢየሱስ ጎይታ አሜን ኢየሱስ ከመጽኢና ንብል ግን ተለወጠ ህይወት ካኽደል ሓደ ሰብሲ ናብ ድኳን ክትገዝእ ኸድካስ እቲ بعد دكان كابها جنزب يزدلي مثلاً بتروحي بكاني بتروحي مصون تنبرة جنزب تبو نبرة كعاد وسد مالتي تجي قويتها خاخمي يتاحي وقت ذهبنا كم تانو شو زدليا كم آخر مول شو اللي يزدلي جابير مسك عامل مبار تي حماق حساب زبهال حساب سجا صبق حساب زبهال كان حساب منفس كن رؤينا يسوع قويت آمين آمين أو آمين سي عينه وحده
رومي شمونته معرف شمونته خابش دي شخص شمونته تايبل اتي حساب سغاي لولو مش املاخ انتايلو صلئي بمخانو نتحق املاخ ايغزون ايكونولون دماي ايغزوني كغزو يكونولوني حساب سغا كل غزي مش املاخ انتايلو ولو بقى مصحف قدس صلي لولو بقى صلي حساب سغاسي صلي بقى كغزو يكونولوني ስለዚህ ሐሳብ ስጋ አንተ አይሎሎ ሞት ይሎሎ كل ጊዜ ናይ ስጋ ሐሳብ መሕሳብ በስጋ መጓዓስ በስጋ ሪስፖንድ ምግባር መልስ መሃብ كل ጊዜ እንታዩ እዚ ሞት ይሎሎ ሐሳብ ስጋ كل ጊዜ ሞት ይተሐሳብ መንፈስ ግን ህይወትን ሰላምን ይሎሎ ስለዚህ كل ጊዜ ሐሳብ ስጋ እንጎብሮ እናሐስቦ everything time مس እግዚአብሔር ጽሊ ግዙኦ ድማ አይኮንሉኒ እቶም በስጋ ዘለው ንአምላኽ ከስምሮ አይኮንሉኒ በስጋ ዘለው ንአምላኽ ከስምሮ ዘይሕሰብ ምክንያቱ በስጋ ዝጓዓስ كل ጊዜ ናይ ባእስ ውጽኢት ናይ ቂምታ ውጽኢት ናይ መፍሕፋሕ ውጽኢት ወይ ድማ ናያ ምድቁቃስ ምትሓት ምንዓቅ ውጽኢት ስለዝኾነ ማለት እዩ ማቴዎስ 3:17 እንታይ ይለዎሎ እንሆ ብኡሰሞር ክፍቱ ወደይ ይለዎሎ ተሐሳብ ስጋ ምሽ በስጋ ዘለውስ ንአምላኽ ከስምሮ አይኮልንም ኢየሱስ ግን እንታይ ይለዎሎ ካብ ላዕሊ ድምጽ መጽሲ ብኡሰሞር ክፍቱ ወደይ ይለዎሎ ቶም በስጋ ዘለው ንአምላኽ ከስምሮ ይካሉንም ኢየሱስ ግን ኣብ ሓደ ፓርት ማቴዎስ 3:17 ብኡ ዝሰመርኩ ፍትው ወደይሎ ንእግዚአብሔር ዘስመሮ ኣዝዩ ዝተፈትወ ተባሂሉ ተጸውዕሎ እቲ ሐሳብ ሙሉእ ዝኾነ ሐሳብ አምላኽ ወይ ፍቃድ አምላኽ ናብ ምድሪ ሒዙ ብምምጹ ብናብርኡ ብህይወቱ በካይዱ በደቃዓዱ በጎረባብቱ ወላ ፈሪሳውያን በቶም ዓበይቲ ሊቃነ ካህናት ወላ በቶም ጸሐፍቲ ከይተረፈ ዝተመስከረሉ ሰብኣይ ስለዝነበረ بو زسمر كنت هايلولو فتو وده بكايدو سي ساب 30 عام زاكل سي بقول يا بتقرشان مسوم خيد مسوم تصنع مسوم اتو مسوم وص كله زغبرو يغبر سراح سرح دو فلنيا مونيرو كاربينتر نيرو كم اب سراح تغوانصيخا تبليخا بزح ነገር አለው ግን ንሁሉስ እንታይ ይገብሮ ነይሩ ይعገሲ ነይሩ ማለት እዩ ተጻፈ እኮ ያለን ግን تعاقيسو يحل وحنت كو مالس حنتي ديترخبو اندحر كوينو غويتا يسوسي نخلص انتي غبرو نيرو مالتي عقوسي نيرو مالتي تحوتي نيرو مالتي ازي فقاري نيرو زي ملس افو زي كفتي مالتي زغونه يلوموسي بقى افو زي كفتي ازكو كابانا استفلي خوينو كو يكونن وي املاح خوينو يكونن تاي دا صقا املاح سلاز بزحلو نግዚአብሔር ቀጻለ ድማ ከምቲ ንሱ ዝደልዮ كخيد زدلي كغعاز كسمرو زدلي سلا زدل كل غزي بصلوتنا او يقرب سلا زنبري ولا دحر اغلغلوت انترينا ملو ليتسي ابتي دبر زيت زبحال كرنسي يحضر كم زنبره ملو ليتي ولاون تحاز كله بتجيته سماني حنتي ساعات دوخت نقح ايتخلون كبل كلكم غويتاسي يسوع كريستوس كل غزيس لعل حد ساعات نعملاخ غزي زهب زنبره سبعة يوم مالتي كل جزء سلازي بوسو مركفت ودي تبعيله إذا جنا كرمي عقل قلوتي جن أتي 3 عام زحالفو نابرة هيوتو جن بعملخ زتفت وينير بعملخ نون قويتا يسوسي داويد زغم البيت تبعالكو زي بدل سلاز نابرة كونه انتهي داي ولا بديلو قد عملخ زدلي ولا بديلو نجيابير ففوز زبلي حسب أملاخ زلوي نجيابير كم زوج هاي فليتو بدلي أفلتو خا كي جبنا كباخ أحب أخون أنا أوكي حتى أتي كباخ أرح كيو زبل سب أيو بدل كو زبلي بس معزة أتريني زبل سب أي من فسك خبا نجيابير حسب زتر دوي نيرو زي بدل كوين زي كونس جنت هايو بدأ خاموس نجيابير زدل سب أي نيرو نفسي نتستجبر لك خايبن يقرمي أبرها هونكا
نفسي نتتقبلك سناي نجر أي ترسعي خايبل أمشوت مسمعة أي ترسعي أبت خلقي أبت برخا خلقي أوي كتب لك خلقي سألك وجاك خلو فلسطين ما عنك صادو خلو كان أي ترسعي نابلخ أمسجن نابلخ بك كل شيء مسجن خبره النقحي نابل بك كابتوم نوجع حتى عزوز أبيو حلوتي بك أنا جي أبير نفسي سي حلفوا تصب إذا كلش أنتين يروح حساب أملاخ سلزنا بوري آمين كمان عيسابيو ببزح إذا حلفي جناخ نجي أبير زي قدف حساب أملاخ أنت معلت ستة لا توزي فلت كل شيء نت حساب أملاخ ليتن معلتنسي أبي يزركب ناي داويت زجر مكو لعلق ويتا يسوس دا يقول صحيح اللمبر أزي بحث لزبلني مقنعته ناي داويت هيوت قلوس هيوت بزح ما تحفت شيء أزي بزح أبتي بزح سنس نامبو ناي ويتا زرعنا هيوت كن حيدا سلاز خنا فوتسومي ولا حنت ما قلت إيه بقولون ناي داويت كن بخمس خمانة بدأ خاموز حالة سلاز خنا أب كله نابرو أود قاتو يخون أب سنفنو يخون أمس عارو نجزي أبير كيد نبي يخدم ناب كيبرون أوكي ناب كم يجير إنه زوم سأل أتخستاي قبره مو حج دبوق جير كخمس قبر كله مخروسي مسك أبيرين ير نجزي أبير كي حتى تس زي قبر زنابرة سواي داويت دما بمستوى علي أتون واتس النبرة مو سأقول دما يفرح نبرة بلك بمستوى على استوى على إنير بمستوى على نايس أقول هيوتي فلتوي نقول يا كم زقتها لي فلتي سأقول أنتي كم زلي فلتي نمنتي شيء مو فلتي نمنتي نقول هي بو بمستوى علي أتون نبرة مو بقى يفرح نبرة حجري أتي مسك جابر زلوا تبكت ذات ما شنتي جيرو جابر مو داتاسي داويت زخم لبي مش داويت ودسي كله فقاده يزقبر زخم لبي رخب كيلو بك ولا زغلو بدل قهلن حلفسي جابر كنت هيلو زخم لبي له امين تاي سلازنا وروح حساب املاح نيرو يسوس قويت امين يوحنس 10:3 خلت تايب لنا كدرورو خلو خا اتي حساب سغا زبال حما حساب كدرورو خلو خا ديابلوس نابل بيهودا اسقورتاوي ود سمون كتحزو قدم حساب اتي نبره تريو الله حما حساب زبال شيطان كل غزي حساب تراي زلخ ايدكا طوي غلخستا يغبرني ولا هوان ابتي معرف 3 كبلع خلو انك عدا الى تمر ايدو طوي يبلعو تنحكه حساب يزمصنت حساب من حرت سمامعها سناي يكون صبو نتحساب تتسمامعها مستي سناي تخوين سناي صب حما تخوين حمو نتحساب شي رئيسها ذهب كايو مالتي سلازي كدرارو خلو نغويتا يسوس كريستوس ب30 قرش كتحزو انتي غيرو حساب اتي نيرو اذا حساب سلاز تسمامعلو ايدن وين كايدو نختحزو مستم زت حزو يخسمامع خلو نري تريو لهم اذا حساب حساب تمتي مخاو اندحر تسمامع خلو ودي خا مالتي كيدكا حليفكا مهابي دحر تطعسو طعسارينا لنا حقي تفريدو مسرعس تطعسب اوريدو خوينا اتحيزوي تاي عبس كمول سايكل ريا حجي تحساب كنت نقق زلنا مالتي حما حساب ازينا انت خنقبرو لنا كنت نققلو لنا حما حساب كمص خلو كتغنحو يدلك مستحسب كتسمامع يبل كان مالتي كابزنا يهودا نزارربو زلنا مالتي أنا أعطيت حساب مسمعتي أنتي كوير ودي مستحساب سلز وده حساب دحريو تتنس يولد صبغ تخوين صبغ حما تخوين حما يولدي كل نجار تزرع خيا وإذا حسب كاس كلش يسوس قوي تعمل رأيوه نا يهودا تتعيسو كمل سو زي كلام هيوتي حجي بهيوت أنت نرخبه أنت نحطه أنت نايت عسى زلوا نجار أنت زنجر الناسي عزيز سكح ينعو بق حما معلتي كمتي ايوب نتا معلتي زرقما زا معلتي زاز تقولوا كلها معلت انها بلش يرقما نبر بلا اجي يهودا لكعكم وتا معلتي اسي ويتا غزيتي اس ابي نيره بقى امسوم بقى مشنو ابسط دي ولا انت يخبلو بزح خستاي مخنا نيرو لايك زيس نيوسيف قالك هم غيرهم حواتو ود ارغنو سلازنا بره اجي تحمق حساب زبحال يرو ود ارغنو سلازنا بره يعقوب ولا لزبل كدان مسكدنوس صلوا ويب مخنياتو كابو
عبيو سل ترأيهم ويكابون بليتو سل ترأيهم ثم عسرت على حواتو استخوينهم سألي أمه كدان سل زقبروا له تراي ودور بنيو جنت قبروا له اسمه ما يكون لكو قلت حما حساب رأيو حوامي خاكو حوامي حجي كدان سل تخدنا ترايسي بسلام كزاربو سايكالوني لك بق كل جيس تنكول زلوا زاربو مالتي حليمة مسبولا ممو كم زي فتاق يميلون مالتي أبن دعت خلنا ناتي ندعتي تسيا كلن دعتناتكم كبيبانك سجدالا رئي مسبولهم you did عينتي بق أزيوم تاجيرمو تسعيفمو تسأليمو مليشو بس قبل علينا اختنقص كلا حلمي متيخ مسنا قرم كوخبن صحين عسرت حد ورحن كسوق لي رئي مسبلخ أمو دحرينا مقتالين بق السبس خمي غيرنا نطفئ تقول لهم حوامي كو بسقى حوامي نيشي حوامي اساس اللي دخل بلا نيشي حوامي حدا بخدع كلاي بتن حلمي حوغايكو نحوغا خومي غيركا حليمي اسكي حراي تحلمس اتي قداماي كنيو معناته كدان سلازلبسه لعليهم كوينو سلازترايو قني الحين تخال منم يقول ولا الزبل كدان سلازلبسه قني امولي اتخال ايغن قبل علينا هذا خنقس كفؤ حسابي كفؤ حساب شو انت يا مغيرم احلفون كبو خلون ري تقول لهم تخفى حساب نحوغا احلفك مهاب نغويتها احلفك مهاب حجيت حساب ابزي مسمصه كما يتقاومو محداس حساب زدلزي كل غزي حما حساب الله كل غزي شيطان دقيسي يفلطني صلاي دقيسي يفلطني سلا حوغا سلا حفتغا سلا ابغون خزولو كل غزي ايدقسني ما حساب الله قديمهني قديمني دفئني دفئاتني كمزي لدي كمزي تا خمزي ازبلت خمز زبلس كمزي باك يمالالسك እግዚአብሔር ገሰጸው كل ጊዜ خوفو ካብት خوفي ይሎ ካባና ኮይ ኮነ ካብት خوفي አብ አያራት ይስላኹሞ ከመይ ይኻት ቅበሎ ንስኻ ጎይታ ኢየሱስ ኮምቢል ከመይ ተንቡብ ይሎ ከመይ ተትርጉሞ እውነት መጽሐፍ ከመይ ያውሽጦ መስአቶስ ከመይ ይኹም አፋታት ሓናይቲ ጽሑፍ ትጋገ የለኹም ይሎም ጽሑፋትን ኃይለ አምላክን ዘአምፍላጥኩም ትጋገ የለኹም ኮመይ ኮነ እታ ሓደ እትዋን እታ ሓደ ኖ حجرة كما يا بحساب كل جزء كما كل حدا كما حدا حساب كما كل شيء كما يخاط قنبله يسوع قوي تعمل سلازي أبكال أي ساميل حدا زانت له حما حساب قال أي ساميل 10 سلسته كاب حدا حساب 20 كل تنزله دك داويت دك نغوش داويت امنونن تامارن زبهالو تمار ولا تامار يتصحب زلا غلغله تمار نبلا ازيوم دك داويت يوم ابي سولوم ابي سولوم كاب كاله سبيت ابي سولومن تمارن كاب حدا سبيت يوم اتي امنون زبهال كاب كاله سبيت يوم ግን دك داويت يوم زوم سباز يوم ام نغسنت يوم نيرو اتي امنون زبهال سب اتي ود داويت بفقري تامار تايخون يحمم معلتاوي ان عبره يخيد نفسوس እና ጎደለ نعبره مسكده حدا يوناداب زبهال مخار له ازي بلህ ሰብ አይነበረኻ ይብሎ ጽሑፍ ከተንበው بلهي which means مستو على سبي حجر ايوه اذا سبزي بفقر حفتو بالطعمي كان معلتنا معلتي እና ጎደለ بقى كمزي نعبره يخيد ابيت نغوس يزلو زبلع ملي دسته ملي مچوت يزلو ود نغوسي بزدل يا زراكب سبعي ግን بفقر ناي تحفتو سنتاي كويدو بدا زي كونت حفتو مالتي ببحواتي بفقر ግን انتاي كويدو حميمو معلتاوسي يعبر يقنس دحر اذا استوعلتي يناداب زبحال انت اخا خونكا ود نغوس ابيت نغوس كلخاس معلتاوسي تعبر زلخ تأيت تصقم مسبولو
መቸም መማኽርትሎ እንዴ ብልህ መስተውዓለኻ ኢልዎ بفقري ناي تامار كم زخونة مسألة له رأيوه ما أنا مخرك أبزق زيزي مستوى على زد لي أكن تصبغ زمخره انتهي مخيره ما انتهي قبري له نسخة حمي ما يلكادكس نقص داويت سوى عيو كبت حكا خبزين كبت حكا مسمته نتأمر ما تأس كتش أخصن كتلي بليس أفكر اللي يقول له ما أفكر الكاي ده حرمز ما تأت تعمل صح إلي يزم خره ده حرلك زام خري رع زحسا إذا خفيت حسب أبرو سؤاته أما أخلو أنت أجيب مستحسب كسنا ما أخلو ينادري حميم إلي يدكس ده حر داويت كوات حمس ما تأ حميم خمس خانة ينقره ده حر بليس يلو نحفتي تامار سلده ليمو قچا سنكيتاس اب حلفني كتب لعن مسمولو حافظو سلازغونه تحما كتغبرون حساب سلازينورو داويت نتامار بليز ناو خير كنت اغبر بلا نحوخس علي ملي بليو كم سنكتل مسبلا نسخه حفتيا راي لا خيرا سنكيتا ابيلا وديا ابت طربيزا غيرهلو نو ابز طراي كودن اب حلفني متي خنتا كتب لعن لك يبلا قدمي خمو مغبارغون كل سبتاي يوصل لك خبز بيتي يوصوم معصو يتعصو بل مستعصو مبلعن مسبلا كتبلعو مسمصت بزا ايدا حيزو مساك دقسلك يبلا مساغن تايت بلو بليز اب اسرائيل زي غبر ነገር نور عي تغبر ابوي انت حاتيت كاس تاي غبركاي ايكل اكاني راي حجي نسا صبق حساب تزارب والله نسوكن اوريدي اتي ناي كفؤ منافسي أشرارها اتحسب سلازي تقبله بعمس تزي كوينو وي بمقصاص تزي كوينو بخالق زسلطو سلازي مسولو مخنياتو حما ነገር ሓደ ሰብ ክገብር ከሎ ናብነ ሶሳይቲ ሓደ ሰብ ክገብር ከሎ እቶም ናይ ሞት መናፍስቲ ካል ምርጫ ከምዘ ይብልካ ገይሮም እዮም ዘሪኻ ምንም መውጽእ ከምዘ ይብልካ በቃ እዚህ አክት ገብር አለካ በተተኸድካ ግቢ በተኸድካ ክቢ በተተኸድካ ከምዚ በቲ ስለዚህ መውጽእ ስለዚህ ይብልካ በቃ ክትሞት አለካ ምስተባህሉ ሱሳይድ ገብሩ ማለት በቃ ናይ ሞዳታ ምርጫ ይመስሎም አምኖን ካልከኹም ኮይኑ በቃ ዛሰብ እዚኣ ሒዘ በቃ በኃይሊ ዝብል እቲ ሓሳቡ ምስተሰማምዐ ንሳግን ረእይዋ እግዚአብሔር ይባረክ ከም ዝበለት ይእምሮ ኣሕዋትና በከምዚ ይእምሮ ይባረክ አሜን እንታይ ትብሎ እዚ ኣብ ቅድሚ እስራኤል እንታይ ነውር እዩ ኣብ እስራኤል ተገይሩ ዘይፈልጥ ስለዚህ ንዳዊት ሕቶቶሞ ንሱ ኣይከልአካኒ ብሌጋልሲ ክንምርዖ ንኽእል ኢና ኣይከልአካኒ ኣብቲ ግዜ ትኾም ስለዝነበረ ኣይከልአካኒ ንዓይ ግን ኣይተነውረኒ ንዓኻውን ፅቡቕ ኣይኮነ ምክንያቱ ኣብቲ ግዜቲ ደናግል ወለል ዝብል ክዳንን ዝለብሳ ነይረን ድንግል ዝኾነት ማለት እዩ ولل سخا ولل زبلت لبس زلبست يعني راه خمسنا مزمران دخون بلو ولل زبله خدا كم ان زغبران يرا شو عجزي ولل زبله تجراس دنجليه مالتي لازم اي تنورني نعي نبو حتوتو نسد ما اي كلعكاني كم زبله نور اي تكبر مسولته كسمعه اي فتوني دحريو بتنجر مسفصمو كابت زفقرا زنبرس انبزا صليوا فيك فقر بحالس تزفكرها نبرس ساعة زي مالتي ساعة عرات يعني راه كينو زحالف خولد كزمت كبزح كفري نزل على مساخ نبر ديك وانا تي افكير واز نبره مجمرت اسي كسابتا عرات يعني راه مالتي اذا كله مسغبرخ او صليلو سمعي فتون او صلي تمع صب دحري عصو يلو يسي تكفو حساب معرخ ندي مش انت تسامعها بارياناتو يخاتخو داس وايت حساب سغان تاي زبلو موت زبلو رايو ازي مسغبره اتي كدانا كبلع حساب تحتي انت غيراتو ترتيراتو مخنياتو صباح نغو كتمر عدا وي قال انت تحاتيتا دنجل كم زي كونت اندحر صنيحه ابرئسي اصل زخون جتاعت بالله تعميته اعت بالله اتخدان مقداده حمو شبر اساب من سناسا تعميته اعت بالله قدني اخو مخت قبر مخناتو سبحان الله بيت نغوس كوينا بزي دنجل انت صنيحه
أبا صعبين سلازمت دحريو أبي سلم حاو سمعوا حماق كونه صبوا ايتزاربه نبل دحر توسن عامتات كن حدا معلت بقيع كقرص يلو مسكده او قوتر خلون ريوا اتاقوال تعميصه نسقات قتيلو كل غزي حماق حساب انتاي موت يلو له حكي حساب سقاس موت يلو له زخونه يكون سي ولا بهوت ايتموسي ابي هوت كاغن حماق نارخبك اخا تخي حماق እንዳخونه እቲ ሪዛልት ናቱ ውጽኢት ናቱ ሲ حماق እናገጠመካ ኢዝ ኸይድ ማለት ታስዋይ በመሐዳስ ሐሳብ ተለወጥ ዝብል ኣብ እስራኤል ከአዝ ነገር አዝዩ ነውር ዝነበረሉ ጊዜ ኣብ እስራኤል ሓረማ ዓልቲ ኣብ ዘፍጥረ 34 ሴኬምን ሐሞርን ዝበሃሉ ነይሮም ሴኬምን ሐሞርን ዝበሃሉ ነይሮም እዞም ሰባት እንታይ አም ገይሮም ዲና ትበሃል لياز ولدتا حنت قال نيرا لك عبت عدي مساعته نتعدي خطر مسوصات اتي سيكيم زبحال ودتي نغوس ناي تعدي مسرع فتوامو اكند مسوم تسماميعو تي دلياتو زغبر وسيدو ابغزو نسخاخوم يعمصا رايب اب اسرائيل خون زي نبرو ما عرف لي عنوات كم زمصينا خنري لك كم مسغبره مستفلطه اتي ود حجي بتعم يفتيوا ግን እቲ አጋባብር አዩ ወይ ድማ እቲ አካያይዳ አዩ ተጋጊ ምበር ክልሙኖም ኮሎብ ጽሑፍ እንድሪና በጣም ይዝልሙኖም ፈተያ አፍቂረያ ንሓዳር ንኹሉ ክገብረላውሲ ዘአዘዝኩም ንዋራስ ክህብ ይዝብሎ ታመጀመርታ ዝገበረ አንታ እታ ኣብ እስራኤል ነውር ዝኾነት ነገር ስለ ዝፈጸማ ይታጸገም ዝኹሉ ለሚንዎም ንሶም ግን በተንኮል ክምልሱ ለሆለው እንሪ ምክንያቱ ሓንሳ ኣብ እስራኤል እትመልሶም ከማን በተንኮል ኮይንስ ኣብ እስራኤል ክግበር ዘይግቦ ነውሪ ስለ ዝገበርካ ስለ ዝገበረስ በተንኮል መለሱ ለይዝብል ይሲ እትخف حساب ከምዚ ነትخفوسي بسنا ينبر بخفو አይተመል ወይ ድማ አይትፍደ ወይ አይትመልሰሉ ዝብል ቃል አምላኽ ራዮ ንሶም ግን ነትخفو بخفو امزي غيريوما امزي خنقبرالنا ስለዚህ በታንኮል خملሱ ለም ኮለው ሲገርም ሰይጣን እግዚአብሔር ገስጾ በታንኮል خملሱ ለም ኮለው እንታይ ብሎ እንባር ነحنا ጉዙራቲና ዘይተገዘረ ሰብ ስለዚህ ይብልና ተባዕታይ ዘበለ ሁላትኩም ታክት ገብርለኩም ራይ ይትሕማ ሐሳብ ካይ እግዚአብሔር ዘሃቦም ኪዳን ንጹብ ወይ ግዝረሲ በቃ እግዚአብሔር ስለዚህ ደለት ዕልቦኩም ታይታይ ግዘሩ ወይሉ እዚ በዚ ኪዳኒ ጽቡቅ ኪዳን ና እግዚአብሔር ጽቡቅ ኪዳን ንሳቶም ግን ምንታይ ተጠቂመው ሙሉ ንመቀተሊኦም አና ተገዚርና አይናሞ ስለዚህ ተገዝረ ሰምታይ እንገብርኒና አይን ተአታቶናሞ ከማን አንተ ተገዚርኩም ይሶከ እንቀበለኩም ይላ ስለዚህ ተገዘሩ ይሎሞ حرايلهم نسون كامينهم كاتغزيرهم بسالساي معالتي كنزو خلو دما سمون ليون زبحالو خلت يوم سحله سيف غيرهم እናተ በንዘው ሰብ እናተ በንዘው ምንም ገብር አይከልኝ ፋይት ገብር አይከልኝ ቃለስ አይከልኝ አባ خلون ሁሉም ደቅ ተባዓተ ዘቦሉ አቲሎም ምርቁ ሒዞም ከይዶም ሽዑድ ሰንበዶ ስንባደ ያዕቆብ አዝዩ አቢ በቃ ሁሉም መጽዮም እንተቀተሉ ንስታይ ገብር አና ወሕደ በቁጽሪ ሳቶም ከአዝዮም ብዙሓትም ተሓበሩ ስለዝኸሉ ማለት حجر وقتي نور زبحال حماق حساب حنسا أبهي وتكا انت ماجي بزعبا مساخا زولو سب مساخا زنبر زولو سب خون خل مقالا قلت خا خون خل مسارح خا خون خل إذا حماق حساب الزيو انتاي كتنصقو اللوكا نتحساب سينتا كنقبرو لنا كنقاومو لنا داس واي بمحداس حساب كنلوق زدلك جابير بمحداس حسب جابر يبارك امين ابزي صبق ناي موسى ودرب عامت مسكونسي نحواتو دك اسرائيل سي كبصح ابلو بحساباته يبل تري والله ناي موسى صبق ودرب عامت مسكونس احواتوس ابي كم زلو اب شجر كم زلو اب مكره كم زلو اب صنبا كم زلو فريطوسي ابلو حساب مصيو نحوات استخغبر كبصح تريو الله كم زبل حساب እግዚአብሔር ሀበና አሜን ነቲ ተሸገረ ሐውኻ ነታ ተሸገረ ሐፍት ኻሲ ንኸትበጽሕ
من قالوا زصببو من قالوا زشغورو من قالوا اب كمز زلو من قالوا اب كمز زلا من قالوا بكمز زلو يلكاسي صبق حساب كمص نسو تعبي انا تنعسكو نسو تقدم انا تدحركو ولا بزي عدناكو قرم زبلني تي يخبلوا خلو انا خحلف نسو ترفك بحال كله يقرم بطعمي مشالو تعينت حسابني رومي بطعمي نموت سي معرخ اندزي ذات ماتش ساكريفايس تقبرو مالتي سلازي نسو خحلف بك انا كترف نسو خعبي نا يوحنا صبغ نجر نسي صراحه سانو كفتح ويدما خعسر صبغ زي كونكيلو نسو خبا يعبي يلو بك نغويتاس اغنينو وكاي نغويتاس غليصو بك نسو خعبي يغبو نسو خابل علي نسو خاب سماي نسو لعلو خليو نسو قدمايو اب اسرائيل سي بطعمي خم كساي زفلت كم حدا من يخانسخا من يخا نغرنا من يخا بك ننغستات فتفت زبل سبايو من يخانسخا ولا انت كنت امرات يغبر موت يتسن بقى نسعه هدقت حطياتا بيردانا شيطمو داسيت ግን እንታዩ በቃ ነገስታት በቲ ዝሶብኮዝ ነበረ ስብከት መንገድ እግዚአብሔር አቅምዑ ድንጉር ዘበለ ሸጥይበል ምድሃን ዘበለ ስጋ ዘበለ ምድሃን አምላክ ክሪዩ ኢሉ ዝሶብኮዝ ነበረ ተሪር ዝኾነ ስብከት ግን ነገስታት ከአክሉክታ ይቆል ፈጥፈጥ ዝብሉ ዝነበሩ ምንጭም ድማ ምን ይኻስኻ ተቀባአቲኩ ካላይክ አዝዩ ትሁት ንጎይታስ ገሊጽዎ በቃ ሽድሾ አብዘን ሽድሾ ወራሲ ናይ ጎይታ ማንነት ገሊጹ በቃ ንሱ እትብድሕረይ ዝመጽ ንሱ ቅድመይ ነይሩ انا بما يطمعك نسو بحوم منفس كرسك انا خمس زي بقع نسو خابل عليو نسو قدمي بقى نغويتاسي كله اتي زغبو هيبو ترى لهم ولا حد خبر خي وسد تخيل انا بيت ما صرت خير يقرمي حنت كو خبرس اي وسده حنت كواس ناي غويتا ነገር ስንት አይገበረን ምንም አይወሰደን ኩሉስ ንጎይታ ናለ ገንሸል አምላክ ብልሲ ደድሕሪዩ ስሞንን ክስታይ ገሪፎሞስ ጎይታ በይ ሰፈርካ ንዑ ሕጅር እይዎ ኩሉ ኸዓ ደቂ መዛሙርቱ ዘበለስ ሰዓብዎ ጥራይ እሱ እዩ ትመድሓን ሰዓብዎ ኩሉስ ናብ ጎይታ እዩ በቃ ቅድሚኡስ ብመንፈስ ኤልያስን ብሓይሉሲ በቃ መንገዱ ፀሪጉ እታ ዝግብኦ ገይሩ እዕብይዎ ገሊፅዎ በቃ ንሱ እዩ ትኽመፅእ ዘለዎ ኢሉ ንዑ ተኸተልዎ ንሱ እዩ ዘጥምቆኩም ብሓዊ መንፈስ ቅዱስ ንሱ እዩ ዘርሕነኩም ንሱ እዩ እቲ ገንሸል تبقي عملاق نسي إلوسين تايجيرو كي حبئي كم زنا يلوم تنبيت تطعمو مسمع عليك ولا نقول له حطيات كاخ نقول خلو قال لا تتقبرك جابر زهربي تملش انت ملش تفرحني بالكان حكى تطعمو ما جابك جابر يزاربني تطعمو ترايسي يزاربني انت تقاقي هذا ملش قالو حكى حجي يوحنس ግን ኩላ ናይ ጎይታ ዘበለስ ብምልእታ ከይተረፈን ታይገሩ ነጊሩም ከይሩ ጳውሎስ ካልካ ሰብ ኤፌሶን ክዛረቡን ከሎ ኩሉ ምኽሪ አምላክ ነገርኩኩም ደአንበር ዘትረፍኩልኩም ሲ የለን ሎሚ ንስኻትኩም አምላክን ምስክር ይኹም ካብ ከም ዝዶ ብዕራይ ወሲደ ወርቅ ወሲደ ከም ስለሚነዶ ከም ነዞም ሳይዝ ነበሩስ አነ እንዳሰራሐኩ ከማንሲ ካብቲ ምቅባል መሃብ ይባረክ ከም ዝብል መታንከሪኩም ሲ ካባይ እና ቀለብኩ እጂ ኩሉ ግን ምኽሪ አምላክ እንታይ ገበርኩ አይ አመጽኩን ይዝብሎም ዘሎ ይማሳኸር ይዘሎ ኩሉ ምኽሪ አምላክ እንታይ ገይሩ ከይ ተረፈነ ገይሮም ከምዚ ምሕባ ዘይብሉ በቃ ከይ ቅድመን ከይ ገለ ዝበሃል ነገርሲ የለን በቃ ኩሉ ነገር ሂብዎ እግዚአብሔር አፍልጦም መሐሮም ከምቲ አነ ንክርስቶስ ዝመስሎ ዘሎ ነቶም ኮም ኢሎም ዝመላለስ ዘሎስ ንዖም ፎሎው ገበሮም ሕጅረ كما يلزم على لسنيرو مالتي بابس ክርስቶስ መስለሉ خبل تبع ዝረኸበስ እንት አይነት ጸጋይ ነይሩ እንት አይነት ናይ መንብርካኽ ወይ ድማ ንግዚአብሔር ብምሉእ ልቡ ዘስመረ ሰብ መስለኩም ምክንያቱስ ደፊሩሲ አነ ንክርስቶስ መስለሉ ክብል ከለኮ ዝኾነ ሰብ ዝፈልጠካ መጽይኮ አኽለካ ጎይታ ኮም ይገር ሓቀ ካባኻትኩም በሓጢያ ዝራት አንስ መን አለ ኢሉ ሲምፕል بق خمولسو ليكانو ما اسلم تاير بدار بامني انا ود املاك سلسبلك
موسر أمو أبصحفكم كم زلوا يردوا أمبر بجبرها بحاتات كخمس سلاز جبر كايكولا سلازي أولوس كالك ناي قويتا من قدي كل عين تتحيزوا زلوا نجار قديفو لك داسوا عفو مليو نكرسوس مسلو اللهم ونعيد ما مسلو أو سلازي نبرخ أب حالة صحف كاخمولو كم توم كم يلوم زمالا لسوس أبو أستبهلهم أبي خا تستبهل زلك عمالتي يسوس قويتا عمل سلازي إجابي ربارخ كل جزء بمحدث حسب سلحونا سلح دارنا سلح مسارحتنا سلح بتخرشان يكون أبزخونه مغنياتو نابرا أب بتخرشان ترى يكون أب حدارك هون نابرأي أب مسارحت خان نابرأي أب تأتو توصو كله نابرأي هيوتي حدا عينة هيوت كله كإجابي رزدله حدا عينة أب زي ما تيجي خالق أب تخالق ده يكونش حدا بقى وعي تهون كوعي إجابي هنا كابتو وعس أو صاني كابز خمسة حساب أو صاني كابز خمسة حساب لوت أني أكا داويتكو ليتن معلتن لوت أني سرحني إزيني يورد صلوته لوت أني حما حسابش بقى لبيس نفس الساعة جنزب زي كونس نام مسكراتك أتصبي أمتانك إزازك حلخا عززك بقى قوبز نمان قدو بمنتين ساعة كم قالك عدو نفسه بمنتين يسي كل جزء يسي بقى لوت أن أبلني كم زين يرو لمنو كل عين برا عبت نقصنا أتوان تعدون جها كابس قبا خمس عامات 20 عامات غير حريفو أبي لو أتزبل كاني متجع زي كونس كل جزء لوت أني أمثلني قدوس منفس كاي تقدفني نعخات أم الله نفسي عبدرق نصمون دايما زي بلا داويت كل حسابه بمولو نعد تجازين يا رمالتي سلازي فوكاسنا هنا أبتي كريستوس يسوس زتقمطوا سلسته حدا خمدي دبل قولسي أبتي كريستوس يسوس تقميتو زلو نجار أو أدهبو أو حسابو ناو تقمتو يسوس أبي زلو أب سما أو سنتي على كبر اللو كم تفقد كأب سما فقد أب سما يناجي أبير مولوي سلازم مولو فقد أملاك أب سما سلازلو نتناي سما يكر حاسب مبر نيزناي مدرك تحاسب كلها تقول ليها كم تعطيس عنك عتن دبلوا كم أخذ تقول ليها حنت تقول له تكوني خمالتي أرخاو تزيقوا ديلك خمال مالتي سلازي نتناي سماي فقد كأخنت أب سماي مالتكو مولوي أب سماي ناجي أبير قولوا زبهال حساب ويد ما فقد يلن كلش ملو زغنا حسابي نعوخ تحسب كلها عي انتاي حسابك إنها تلوته فقد أملاك بهوتك ملو إن خون انتاي زخون كجلس زجمر يسوس بيتعامل سلازي إجابير بمحدث حساب يلوت أنا إجابير يخل يعمل نتعت لليو نفسه انتاي يركب الله نتعت لليو نفسي سناي نتعت لليو نفس كل جزء انتاي بق إجابير شيء زمان أنت ولا مش أجي معرخ عندي خا دليتي كوت ملوات دليتي أنا خلوات سي ناتي دليتي بق تدليتي كل جزء شيء بق ناي ملوات دليت خلوك إجابير شيء تفقد زبحان نسو خطبه يزدل لوت أنا إذا نجرز أوصان إذا نجرز عيدليني كابز نجرز بالحاني كابز نجرز سنتاي جبرني جابر إليني جابر كدوسي كلنا من قد جابر كدوسي كل حساور ما قدوسي جابر سنة يلو جابر كدوسي كلنا من قد ثاتو دم أنت بقدسنا كلنا زخرنسي حنت كواس كستاي ترخبولنا قدسنا كلنا من قد ثاتو سوق قدوس لازخونه كأوز تل علي كل جزء كن قدس زللي نعوخ نمس نودو خنمس أبزي بتكرشان زلان من تاي نودو ختمسلي جي قويتاي متصالو كل هنا نسامع مع اللي قداي ناي ممصو صعاده خدان كن يدلي ناتي صعاده خدان يدلي ناي نفس وكفنا يوحنس كوميلو له حكى زياتهم سنتاوات يميلو صعاده خدان تخرينا مسلايا I don't know نقرن نمسولو أتشماغله زياتهم كابت برتو عصابان تاي زوصو نخداونتهم بدم تجنشل حاسيبهم تاي زغبرو زعدوا يلولو جزي قدسنا لا هيوتنا مالت بدم تجنشل مالت كل جزي حاطياسي بمن تاي زسره بدم يحكي كل جزي እናት ሐጸብካ አብቀድማ አምላኽ እናቀረብካ ካብ ትخፉ እናሃደምካ ካብ ሕማቅ ሐሳብ እናተፈለኻ ነቲ ጽቡቕ እናደለኻ ወግ አሎዶ አሎ
حما حساب مصلو مص زي مصكو يكون زباتليكو ابدا ترغمت مدرن ابزي كورابت زخونه سغا حساب زلنا كل غزي انتاي سغانا خموت تخيلو نتسناي حساب طراي اخن حسب زلنا كتلوط يزلك كتصوم دي كتصلدي غص املاك كدلي تسغا خموت تخيلو مالتي ስለዚህ እግዚአብሔር ይخل ያመን በመሐዳስ ሐሳብ ክልውጣና እግዚአብሔር እንታይ ይخل አታ ይخل ይግለፍ ይخل አሜን ኢየሱስ ጎይታ አሜን ጎይታ አንዘል ዓለም ስሙ ይባረክ ክንጽልይና ሃሌሉያ